سیٹھ جمیل ترا گوشگاں، دستر سریں خیریں۔ ابوبکر، گپ ءَ یل دے یار، منی تربت ءِ سے دکان ءَ آس لگتا۔ منی سرا انو مردمے ءَ فون کو، انو ارجنٹ درکائیں رویں تربت ءَ۔ تو کائے گوں گوں ما؟ من تو انو پجی ءَ رئیں۔ گڑا من تئی گوما کایاں گوں، بریں۔ بس ٹھیک ایں، بریں۔ انو من گوشگاں بیا، ارجنٹ بیائے۔ مات ءَ اجازت کئیں؟ مردے من آستے ہرچ ٹائم پلنگ سر وپسی چیزاں سجنا دوں دان کم بنند، بنند ادا کمو۔ من ترا گونڈیں نصیحتے کیں، منی نصیحت ءَ بزورے بلے۔ روگاں ارجنٹ من تربت ءَ کارے کپتا۔ من نوں دراگاں و روگاں تربت ءَ۔ من یک و دو روچ لگی۔ بلے منی نصیحت ہمیشیں۔ مات پیریں زالے۔ گپے جان کوکار و جگہ نہ کنے بلے۔ شمارا ہنچو سرپد کنے، شما ہچ سرپد نہ بے۔ نہ من چیا وسرا وتی مات گوما کوکار کناں، تئی مات منا ہچ ما گوشی، من بیتی مات گوما کوکار نہ کناں۔ تئی گوار منی گوما شر بی بی۔ تئی مات ءِ عزت و احترام انچو کہ کسانی ءَ کتا، انی اوں کنانی منی مات ایں، تئی مات ایں۔ آ شر بی نہ بی، بلے آ نوں پیر و عاجز ایں نا۔ بلے گپے چیزی کن تو دل ءَ میار نا۔ شر ایں نا۔ تو مات بہ سمجھائی ءَ، ہرچی ترا گوشی تو ہچ مگوش۔ لوگ ءَ سنبھال، مات ءَ سنبھال، من دو روچ ءَ پد کائیں۔ من و ہچ نہ گوشاں، بلے من مشکل ایں کہ تئی مات منی گوما شر بی بی۔ من و یقین ایں کہ تئی مات منی گوما مڑی گوں۔ تو ادا بے شر و ادا نہ بے۔ تئی مات چو گرادے گم منی سرا کپی۔ تئی مات مشکلیں شر بی بی۔ بس ٹھیک، منی گپ ہمیشاں، تو شتر و بہتر زانے۔ مرے ماتا اوں سلام علیکی کئیں۔ ماتا اوں سمجھارینی۔ پریشان مبو، انشاءاللہ مات گوں تو نہ ہڑی۔ شر من کایاں گوں دیم پہ دیما منی بگوشے من کرے نندا ہمے گپاں سجیناں بجنی کہ منی جنین گوں ما مپت اودا ما مڑ گوں۔ امان جان جوڑ وشے؟ شکر انچو تو جوڑ وشے، ڈڈے طبیعت وشے۔ اماں۔ بگو منی ابا۔ منی جنین تئی میاریں، ما روگاں دو سے روچ واسطہ تربتا۔ منا ارجنٹ کارے کپتا۔ شما وتی لوگے کوٹی کوٹیاں مسئلہ یل دیے۔ تو مستر آ کستر شریں وڑیا نشارا سنبھال۔ ما روگاں منا کارے کپتا تربتا۔ تو ابا ایری روگے تربتا؟ اماں منی لتیں زر و مراں، ہمیشانی گرگ روگا اوں۔ شریں برو پہ سلامتی۔ شریں اماں۔ برو ترا اللہ پاک مدد با۔ بس ہمیشی اماں تئی نشار ہم من سمجھارینتا۔ تو کستر بو، اماں تو مسترے۔ لوگ توکا دگہ مردمے و نی۔ تو اودا منی گوارا ہوں سنبھال۔ کنی مانا یکیں اماں درساں کار پرما۔ منی گوارا ہوں بگو کار کن، آ دگہ مردم ہوں بگل کار کناں۔ درسیں کاراں اماں جان یکے سرا و مدے۔ اے بزگیں انچو کار کت ہم نہ کن۔ بس ٹھیک ایں اماں۔ تو ہوں مات گپے گوشی، مات ءِ گپاں دل ءَ مکن۔ اناں من ہرچی گوشی منی مات ایں۔ شریں۔ ما اماں گڑا روگاں وتی دعا و نیکاں گون کن وشیں۔ شریں وشیں گڑا۔ وشیں، اللہ تئی کاراں شر بکن۔ اماں پاتما کجا شتا؟ پاتما کجا شتا؟ من بازار ءَ برگی ایں گوں۔ پاتما دزگواری کرا شتا۔ ہو۔ تو لوگ موگاں برو روپ صاف کن۔ ہو اماں لوگ ما مالا رپتاں صاف کتاں، جاگہ رپتاں کچرا ریتکاں۔ اماں تو برو لوگا آرام بکن، من رواں کنور کناں۔ بس شر تو برو کنور کن، من رواں کمو آرام کناں۔ شر۔ منی سر ہوں کمو مرچی دردائیں۔ اے، اے، پادا، پادا جنے پادا۔ تو واب ئے سجیں روچ ءَ واب ئے تئی سرا کپتا۔ امرو تو واب ئے، امرو تو واب ئے۔ چوشیں روچ نے کہ تو پاد اتکگے و کارے کتا، ترا کار و دندا ہچ نے وابا چہ سوائے۔ ترا مرد ءَ سمجھائے تو شو۔ گوشتے مات پیر و کماشیں عاجزیں مردمے، آ کار کت نہ کن، کار مارا بکن لوگ ءَ، تو ہنگا وپتگے۔ اماں منی سرا درد کو کمو وپتاں لوگا۔ تئی مدام سر درد کن، مدام تئی سر درد کن، تئی سر ءَ درد نہ، کارے باریگا تئی سر مو درد کن۔ امرو ترا سرپد کن، ترا سمجھین جنے لوگا صاف کن، لوگا جاگہ صاف کن، تو ہچ سرپد نہ بے۔ تو مارا تین و موسا دلا داتا، من نظر تو چونے جنینی بیتا میں سر و باد کپتے۔ ہچ سرپد نہ بے۔ بچار اماں، یک دمان کہ منی سرا درد کتا، من وپتگاں، تو کجا کارا منی گوما کنگا ئے؟ تی چک 24 گھنٹہ وپتگاں، تو ہچ نہ گوشے، تی دپ بندیں۔ یک دمان کہ منی سرا درد کتا، من ادا وپتگاں، بلائیں من گناہے کتا کہ من ایران تی نہ مشتگاں، چیرم کاری لیٹ بی، وتی جنکا پرما۔ ترا کہ من کارے گوشاں، آ ٹیما تو منی چکا ناما گرے، منی چک تو دنتانا کتا تو، آ وت بیماری کپتا تو انگت سیر نہ بئے۔ تی وتی اگاں نام اگاں ترا آس ما پشکا کپی۔ تو ما جناوری چکے، انسان چکے نہ۔ خبردار منی چکے ناما گرے۔ چکے باریگا لوگا چہ درا برو۔ تو تروئے تو آس روک کتا منی سرا، تو منا کشتو ایر کا۔ اونچو جنگ و پنچا۔ جنینی جندے نہ بیتے تو مئے سرا باتا کپتے۔ منی ترا سنبھالی۔ مات زانا منی ماتیں کہ منا سنبھالی، یا کہ منی گوہاریں کہ منا سنبھالی، اے منا سنبھالی۔ شی مال مات سوب پاد کہ منا ردے داں تو بیگاہ ردے داں۔ اے زانا ماتی ماتو ءَ چے گنترے۔ زمانو کہ منی سرا درد کتا وپتگا، ملک سجیں بڈا کتا، کش و کرے ہمساہگا گڑینتگا۔ ترو ہمے وڑا کنا کہ توئے، تو تروی جندے نئے، شریں شری بوت شمے کارے کتگتا۔ من وتی مرد عزت و احترام زاناں۔ تئی وڑیں ترو اللہ پاک ہچ نشارہ مدیا، ہچ نشارہ اللہ پاک تئی وڑیں ترو مدیا، تو منا آس ڈبراں داتا۔ تو منا کشت، یک دمان کہ منی سرا درد کتا، من گولی وارتا تو کپتگے ہمشی سرا۔ ترا اللہ بجنا تو منا کشت و ایر کو۔ تو مردا۔ برات وتی فون کنا، بلے برات منی کہ من ننندا تی کرا۔ جب تک منی مرد نہ من نیایا ای لوگا، پادا ایر نہ کنا۔ فون جنم براتا۔ ہلو، لالا، تو بیا منی رندا لالا، بیا۔ او لالا، ایری، ایری، بیا ادا منی کرا۔ بیا کہ ترو منی سرا گرادگا کپتا۔ او ترا ایری لوٹگایا۔ انا، انا اتکا دن تو تربتا چے۔ تربتا چے نہ اتکا، تربتا چے کئیت اوں، پدا من واپس کایاں وتی لوگا، انی منی رندا بیا۔ او تو دیر مکن، گڑا من تئی انتظار آیاں، جلدی بیا۔ شریں، شریں لالا، شریں۔ ہاں، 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 فون کو تے برات، لوٹائے روگا۔ من وہ روگا آیاں، بزیر وتی جنکا واپس انت بانک بو۔ جمیل آئیگا چہ ساری من لوگا پد ایر نہ کناں۔ تئی وڑیں نشارانی منا ضرورت نہیں۔ درا برو، شاباش، شاباش، منا ضرورت نہیں۔ نیا من لوگا مرچی چہ پا۔ نندگے شوق نہیں، کوکار جاک مکن، مکو عزت در کار و بے عزتی مکن۔ تو وت نشارے نے، تو نشاری بیتے نا ما ترا وت سرے توکا نادینتگا وتی۔ تو مردمی جندے نے تو۔ تو اے بوتے نا تو نشار قدر و قیمت زانتگا، ترا من واپینتا تی کاراں کنگا، ترا شکر منت جند نے منی۔ ہچ کارا نے ترا۔ تو وت جنینے نئے، نشاری نہ بیتے تو، تو اگاں شریں نشاری بیتے نا گڑا ما وتی دلے توکا ترا جاگہ داتگا۔ تئی وڑیں جنینانی من ضرورت نہیں۔ ارے برو منی لوگا چہ درا، یا اللہ۔ من و روگایاں، بلے اللہ ترا منی جستا نہ کن۔ تو نہ کرزے منی وڑیں نشاری، ترا واپینتا وتی جنکانی کار منی جنک کے سر زار کے۔ بے شک، بے منت، بے شک۔ تو کاری موئی بے شک، بے منتی ہے، بے شک۔ دگہ نشاری بوتے ترا لگاشتگ تے۔ اے منا کہ ہچ نہ گوشا تو مرد چارگا کنا، مرد عزت و احترام کنا۔ دپا پچ مکن۔ درا برو، ہمسایگ اش کنا، مارا بے عزت مکن۔ برو، برو، برو۔ کشتو ایر کتو مارا عذاب کتا۔ برو ترا اللہ برا، تئی وڑیں ہزار چشیں شریں نشار ما کاراں وتی واسطہ۔ ادا چونے؟ شکر لالا، چونے؟ جوڑے ڈڈے، طبیعت وشیں؟ خیریں تو ابے گوشتا بیا لالے را دے رندا۔ خیریں، خیریں، لوگا بریں، ترا ما سجیں گپاں ہمودا لوگا گوشاں۔ ہمودا لوگی مسئلہ، ترا ما سجیں گپاں لوگا گوشاں، تو لوگا بریں۔ ہمودا ترا سجیں گپاں گوشاں۔ ترا پمیشکا ما گوشتا کہ ترو منی گوما 24 گھنٹہ مڑتا گوں۔ ما ہمے وجہ چہ ترا اگاں مسئلہ چیزے ہستے منا بگو، ما تئی تروے گوما گپ کناں گوں۔ نہ، گپ ما جاں، سجیں گپاں ہمودا لوگا ابا کرا جاں، ابا وت کہتی کرے، تو بریں۔ شر سوار بے۔ بنند ادا۔ ہاں، تا نشتگے؟ اشی و بند کنگ مصیبتے۔ دگہ وڑیں دروازگ زامات ءَ پر کتگ ءَ پچ نہ باں۔ منی گوھار تو ہمدا ئے؟ بیا کماش بیا، چون ئے، جوڑ ئے، وش ئے، ڈڈ ئے، طبیعت وش ئے؟ شکر ئے منی گوھار، تو چون ئے؟ چون ئے تو، جوڑ ئے ابا، ڈڈ ئے، طبیعت وش ئے؟ شکر ئے۔ حالاں بدے، تئی طبیعت چون ئے؟ شکر ئے، اللہ ءِ رحم۔ مردم پارٹی تئی چون ئے؟ شکر ئے، درست وش ءُ جوڑ ئے۔ اللہ ترا جوڑ ءُ وش بکن۔ جمیل جان ءِ حالاں بدے، جمیل جان ءَ فون نہ کتا؟ جمیل جان آئیگی نہ ئے؟ جمیل جان شتا تربت ءَ، گوشی من کارے ہستی، انگہ برے نیاتکا۔ تو بنند، من تئی واسا آپ کاراں۔ شر ئے منی گوھار۔ بیا ناکو، آپ ءَ بر۔ وڑے وک، آپ ءَ شریں تو من ءَ دات۔ بلے اے آپ ءِ ورگ ءَ من نزاناں، ایشی ءَ چہ پیم وراں؟ ایشی دپ ءَ پچ کن بور۔ اے دگہ وڑیں آپے۔ منی گوھار، دپ ءَ سک دیاں۔ او انچو ورے، دپ ءَ سک دے ورے۔ باریں حالاں بدے کماش، تو کیری اتکگے؟ ما، او منی گوار، ما ہیری اتکگاں۔ منی گوار، ما اتکگاں کہ تو منی جنکک ءِ گوما بار بار مڑگائے۔ بچار منی گوار، ما آ ٹیما ترا وتی گوار کت و وتی چک ترا من دا۔ او جمیل جان منا دوست بیتا کسانیا۔ جمیل جان شریں چکے بوتا، ما جمیل جان زرتا وتی چک واستا۔ و ما وتی جنک ترا دا کہ ما وتی گوارا دیانی۔ منی گوار، منی چک، تو سک تنگ کتا۔ بچار امداد، ما ترا گپے کناں۔ تئی چک و منی نشاریں، منا تئی چک ءِ سرا زار نہ، بلے تئی چک سک ردیں۔ او وتی چکا سرپد کن، سمجھینے۔ تو بچارے چونیں حرکت کن، لوگ جاگہ درست جونایاں۔ من گوشتہ لوگ جاگہ رو پہ صفا کن، تئی چک ہچ گپ نزیری، ہچ سرپد نبی۔ سجیں روچ وپتا، مال متے وپسگیں۔ اور کدی بچا موبائلاں گوں گلائیشیں، کدی بچا تا میک اپ سرکی جاں، منی و گپاں گوش نداری۔ ما یہ ترواں، منی بچہ ہمدا گوشت نصیحت کو کہ منی مات ءِ خیالداری ءَ بکن، منی مات ءَ سنبھال، منی مات کماشیں مردمے، بلے ہچ گپاں گوش نداری۔ ما نزاناں اللہ وش سرپد بکن۔ بچا منی گوار، چکانی مانا یکے، تو وتی ءَ کنے ادا و منی ءَ کنے ادا، اے وڑا نئیں۔ چکانی مانا یکے، تو وتی ءَ کہ ادا کنے گڑا منی ءَ اوں ادا بکن۔ ما تئی زنا کدی جالا دور داتا، ما ہوں دل ءِ سرا کتا، ما ہوں وتی بچ سمجھتا، بلے تئی چک ہچ گپ گوش نداری، من نی چی بکناں؟ ہچ گپ گوش نداری، تو اتکگے منا میاریگ کنے، وتی چکا میاریگ نہ کنے، برو وتی چکا میاریگ کن، وتی چکا سرپد کن، رندا بیا منا میاریگ کن۔ کاری موہے و نئے، ما و مجبوراں، وزارے کتا شتا، ما و ہچ نہ گوشتا۔ او ہچکیں ہچکیں گپانی سرا زار کنت و تچی، نی ما چی بکناں؟ تو پتے، آئیا سمجھین، تئی چکیں۔ تو وت سرپد کن سمجھینے، بلکہ تئی گپاں زیری، مئیگا نہ زیری۔ بچار منی گوار، منی چک بیکار نہ بوتا کہ تو شکر منتے نہ گرگائے۔ منی چکا تئی کرا شر کار کتا۔ او تو منی چکارا صبح بگر تا بیگاہ تو منی چک گوما اے وڑے۔ بچا منی گوار، منی چک تئی اپوگ نئیں۔ منی چک تئی چکے و تئی نشاریں۔ نشارا مردم ہمے وڑا کن، نشارا مردم ہمے وڑا۔ بچار، گپ اشیں کہ جمیل یک شریں چکے کہ جمیلا را من زرتا وتی جنک داتا۔ جمیل منی چکا بے نہ گوشی۔ منی چک تئی شکایتا کن بار بار۔ تئی جنک راست گوشی۔ منی بچ جمیل جان ءِ شکایت ءَ نہ داں، بلے ہا زدے منی سرا، من نزاناں چی آئی ءَ منی سرا زدے۔ آئی ءَ پہ ما اشتری ءَ سدے، ما وتئی بہ جنک ءَ۔ وقتے مردماں گوشتا، ما جنا ٹی ءَ ہوں من میاریگا، ٹی منا جا ہوں من میاریگا۔ من 7 سالے ما وتی جنک ءَ سور داتا، یک روچے شے شکایت نیتے۔ تئی جنک ءِ شکایت ہر رو بچار منی گوار، او منی گوار، گپا گوش دار۔ تو اگہ وتی چک ءِ ناما گرگا ئے، اگہ تئی چکا تئی چک ءِ ترو بجاں، تو آئی ءَ چے بچا کجا کنڈا آپ دے؟ بچا منی گوار، ما اتکگاں، من جنگا نہ اتکگاں، ما اتکگاں تئی کرا شکایتے دیگا، من و روگایاں۔ بلے اے لوگ توکا کٹ کٹی نا، اے تئی دولتا سوچی۔ منی گوار، اگہ تو منی چکا چو کنگا ئے، تئی چکے ہم حشر ہم انچو بی، باندا ہمے وڑا بی۔ کماش، منا میاریگ مکن، وتی چکا میاریگ کن، یک برے وتی چکا سرپد کن، پدا رندا منی لوگ دپا بیا، گڑا منی گوما گپ جن۔ من و روگایاں، منی چکا سجیں گپ جتگاں، جمیل جان کئیت، سجیں گپاں من جمیل جان ءَ جناں۔ من رواں، اے وڑے نہ کہ تو زرتا، شریں کارے تو چتا و آورتا با، چکے کہ چکارا تینی موسیٰ من دلا داتا۔ ہمودا چہ میدانے و لرزینانے پیداکے کہ بیا منی جنک تو جتا و گلینتا۔ تئی جنک و جنگی کار کا کہ گلیننے۔ دوا تئی جنک کے ہمیشے۔ السلام علیکم اماں جان، جوڑ وشے؟ وعلیکم سلام، منی چو تو اتکے؟ جیو، تو اماں حالاں بدے، تو بستر مستر پک کنگا ئے، نشار کجیں زانا؟ ابا، من بسترے شر کنگیاں۔ او، لوگا کس نی دگے۔ تئی گوار وانگا شتا۔ تئی جنین ءَ ما ہبرے کناں، تئی جنین وا ڈائریکٹ فون کا وتی برات ءِ سرا فون کتا، براتے اتکا، برات ءَ زرتا و شتا۔ پتے ڈمبرینتا و راہ داتا۔ مرچی پت اتکا ادا دنیا ءِ کوکار کتگا منی سرا۔ اماں منی سمجھا ہچ نیاگا ایں۔ ما شمارا ادا سمجھارینت، ما شتوں تربتا۔ ما اتکگوں تو شے نشارا اے مسئلہ کتا و نشار تتکا شتا۔ اماں گپا گوشدا بچا، ہمے کٹی کٹی ءَ مئے آ برات و نشار کجاں؟ ہمے لوگی یلہ دا شتاں در پدراں۔ من ترا گوشتا تو مسترے، کسترینا سنبھالے۔ اے وڑا ای لوگے توکا یار کتمن نا۔ نشار وت چی تو رو پدا نے۔ اماں تو سرپدے، من تربتا چیا شتگم؟ من ہچ سرپد نہ نا۔ ابا ہمیچو گندا، تو پریشان پریشان ئے، تو سارگی مردم نہ ئے۔ کجا سارگی مردم بی؟ کہ منی سے دکان تربت توکا سوتکا و پریں و کپتا۔ او، تئی مات سر با، ترا اکرے بلے نقصانے رستا، تو منا حال نہ داتا ابا۔ اما من ترا ساری ءَ گوشتا، اے لوگ ءِ توک ءَ کٹی کٹی، جنگ و کوکار، اے منا تبک کنگا ایں، شمارا ہچ پرواہ نیں۔ اما من ترا انچو گوشتا کہ نشار گپے جن تو مات بو، اگاں مثلاً تو گپے جنے یا نشار بی، بلے من تباہ بوگا اوں، من سوچگ و برباد بوگا اوں، اما جان۔ ترا ہرچ نقصانے بیگیں، اے سجے تئی جنین ءِ وجہ چی، تئی جنین ءِ کٹو کٹو ءِ وجہ چی، ایشی ذمہ دار تئی جنین ءَ۔ من نزانی اماں من چے بکن۔ من بلار من سک پریشان۔ منی وتی سمجھ نیاگ ایں۔ منی چک ءِ سئے دکان ستک و شو، من ہچ سرپد بھی نیاں۔ من حالو نہ داتگی شریں بچہ۔ یا اللہ تو وت رحم بکن، اے چونیں مصیبتے مئے سرا آتکا۔ اے چونیں جنینے بیت مئے سر و باتاں کپت۔ یا اللہ، یا مالک، تو وت رحم بکن یا رب پاک۔ اے جنین ءَ مئے سرا چہ چٹین، اے چونیں جنین، اے چونیں عذابے تو آرتا مئے سرا دور داتا۔ یا اللہ، یا مالک، یا اللہ۔ چونے من چو نسیم جان؟ حالا بدے۔ حال وشے منی چو، تو چونے؟ برابر ہے۔ تو کجا؟ منی چو مان بوتگاں۔ واجہ سامات لوگا۔ آؤ۔ سامات مات منی چکا گوں کپتا، منی چکا کشت۔ منی چو ہر روچ منی چکا گوں کوٹی کوٹی کاں لوگ توکا۔ اے کٹ کٹو ہرچ لوگ توکا مانے۔ اے کٹ کٹو ءِ وجہ چے؟ سیٹھ جمیل در پہ دریں، بچار جمیل کجا شتا؟ سیٹھ جمیل ءِ گوما استے، من تربت ءَ بیتگاں۔ منا گوادر ءَ کارے کپتہ، من انی ہمشی اتکگاں۔ کٹو کٹو ءِ وجہ چے سجیں دکانے ستکگاں۔ سیٹھ جمیل ءِ سجیں دکان ءَ بن کتا۔ جمیل ءِ دکان ءَ بن کتا؟ آؤ۔ ہاں منی چک، یک لوگے توکا بار بار کٹ کٹی بی بی آ لوگ توکا گڑا ہمیشے نا ترا گوشاں من۔ کٹو خرابیں چیزے، گڑا ناکو دگہ کار نے۔ مہربانی منی چو، وشیں۔ ابا۔ چوشیں کٹی کٹی ءَ جمیل ءِ مات ءَ نہ زرتا کہ جمیل ءِ اصلی بی بچی۔ اے اصلی۔